واختار دی خاگو مبارک شامتا تنگی چله منسائے چه چاند یمینی یا نلالخ بلیگوی کی وینا دی کدر غالتا پیارا شائے شیرنا یرائی ودستا فنا بناستا اس متا تنگ چلے منسائے کپا اور بلوئی یا میں غنی ہوئی چالونا سفیدان گدرتا پیارا شائے شیرنا یرائی زمور بلار بولیا ساتالی انا مازدیگر گدرتا پیارا شائے شیرنا یرائی وفصلنا میولا لازائیگی محتاطنگی چلے منسائے لیلا میں غنڈائی یا نخیل خانا رضایا بنا محتاطنگی چلے منسائے شیرین یارا زخوچی آسادا تیرا شانا سبیدان گدرتا پیارا شائی شیرین یارا واد مسافرتی خوالالیا یارا محتاطنگی چلے منسائے قربان قربان وی یا زادی خیرانو جامو شانا دی گود غالتا پیارا شائی یا شیرین یارا وی چی مولایانو کرون و محتاطنگی چلے منسائی یا ترموس علی وی یا دلائل خواگی گرزی دمادی خودر غاڑی تا پیارا شائی یا شیرین یارا درمانا مامی تو بامایی لجمی گراندا یا بس بڑکو موتر کادر می دوراندا درمانا مامی تو باما مانا ویر کوا مپو مٹو کستنی ماتا بی وشیر کوا نرمالا منامی زڑگی تایو شکر کوا سبا خود وات نسا دیر می دوراندا ملایانو مامی تو باوی علاج بگراندا یا بس بڑکو موتر کوی دیر می دوراندا دا جمله مامی تو باوا چیروانی شو پس بڑ میرا کسی یو سات نوی ساری شو کتا می سر کیو گو ساتی ختم کی شوی وی خوڑل اتور استر کیو نصیب می خوردا ملایانو مخمی تو باوی علاج می گراندا یا پس بڑکو موتر کوی دیر می دوراندا درمانا مامی تو باوی مای شکیدا چی ختم شوی دی دنیا کی دوائی دا پا بیماریوں کی برانزا بیماری دا نرمی پوم علالو کنون شوا گریوان دا ملایانو مخمی تو باوی علاج بگراندا یا پرچا دی کلیر کوی دیر می دوراندا